از تو چرا پهن شد لباس تو؟ رسیده. معمولا شما چرا که دخترها همیشه از لباس سر گپ می‌زنید؟ نه، مقصد تو خوب شی اجرا کنی، نه؟ خیلی قشنگ لباس. مقصد به نظر از من هزارگی باشه بهتر نیه؟ بالکل استاد، او باید هزارگی باشه. هزارگی هستن. هزارگی هست، نه، رنگ شی باید فهمیده شی. یعنی سرخ هم مگه هست. دیگه چی گفتی؟ مقصد رنگ سرخ اگه انتخاب کرد که جگه گو داره قدم زو فرش مش همخوانی داره. همین چیز کار نمونجی بند کن مورا. آنی تشکر از که اقل خبر کنی. نه دیگه، ای خبر نمیشه. باید شما فقط دوستان ببینه که شما چیکار می‌کنین، چه رقم تصمیم می‌گیرین، برنامه چه رقم جور می‌کنین. این دفعه سلفه می‌کنه. نه، رسمی ویدیو می‌گیره. در نظر ما تو معلوم میشه. یا آیفون، آیفون ویدیو. نه، نه، نمی‌گیرم. شما در کار خو ادامه بدید. باید مردم چیکار کنه؟ سر وقت باید. بالکل. حتما دنیا قانون قرار رعایت کنه. ما شما باید یک لیست بدید، یک نفر دم دروازه، که اون نفر دم دروازه نام از نفرات خوانده باز داخل روان. از خاطر پس باید اونا باشه. خب دیگه با اجازهشون دوستان، ما همینجا ویدیو هم کردم، گفتم همی دوستان پشت صحنه کار شما را یک دفعه بینگرنه، کدام گفتنی یک داشته باشین. صاحب اجازه، گفتنی. گفتنی ما درم. خب، بفرمایید. لطفاً جای اور حذف کو، خب. نه، نه، ویدیو بل باشه، پشت صحنه کار دوستا. دوستا پشت صحنه کارم. سلطان میگه ما فیشن نکردم، میگه او. اگر برنامه ما شما خیر در تاریخ 18 یا 19 تاریخ که با آخری، یعنی که اسپانسر از طرف دیدار انرژی. که چون شاه فعلا ما روزه افطار کرده، به او خاطر. آره، از اینکه دوستا مینگرنه که لایت های از مو روشنه دیگه. خوب باشه. انشالله. ما که زحمت کشیده، دوستا زحمت کشیده. دیگه نمی‌فهمم چقدر مهمانا دعوت شده نشده. دیگه کارا شده تا حدودی. در این دوستان نقش از خودم چون شخصی چیزایی، بلکه دوستان بگید که نام خبر باشه. لا خوبتر. با قدر دوستای خوبی که اینجا هستن، برای فقط همین. دوستا، در اونجی قانونا رو برای کسایی که نیمایه موگه، یک جالبی بود که دوستا رو که مار کدم چی دعوت کدم، موگه ټکټ ازی چنده؟ این برنامه ټکټ نداره دیگه. این برنامه رو مو فقط دوستایی که خواستیم دعوت کدیم. بسیار چوکی لیمیت است، هر کس نام شده بده چوکی ها زده است، فقط اونا هم نمی‌تونه دیگه. استادم قانونا رو پیش موگه که ټکټ فقط همی است که شما تاخیر بشید. البته استاد، بدون کمک شما هیچ امکان نداشت. حالا که امروز شما شده، کمک شما شد. دیگه همی که همی دوستان باور کنه جمع خوب خیلی خوبه. این ویدیو رو ما مثلا زمان سعی کنیم که همه خروجی کار خیلی خوب شده باشه. بالکل. دوخ کنیم اون زمان کلی میشه بگه امروز ما همه قدر زحمت کشیدیم، می‌خواست برنامه بگیریم، بعد از اون ارزیابی کنیم برنامه را که چه قسمی آمد. اگر خوب شد نباید بره باز شیر کن. خب؟ بالکل. اگر نباید از یک ما ویدیوهای انتخاب چوب زیاد می‌گیریم پشت صحنه، شما هیچ خبر نمیشین. اصلا نام از این بین ویدیوی خب چوب. کامنت که مثل شعر. ما ویدیوهایی که پشت صحنه کار مو شما جلسه نم برنامه را جور نیم، پشت صحنه خیلی زیاد می‌گیریم. یوتیوب DIY سیل می‌کردم که موبایل چه رقم واز کنی، فلان کنی، نه. 3 بجه شب یک دفعه رفتم از خانه سشوار آوردم، سکشن کپ دی سخت کردم، گرم کردم، نه. اینا چسب از کندون برد شده، نه. اینا دیگه از دفعه می‌دم پس برو برو جور، نه. همین بیننده که گوش کردین، شما لطفا در خانه کار انجام ندید. 3 بجه شب باز موبایل باز نکنید. آره، این کار امور یک دفعه آقای روش نشان میدی کار کده؟ گفتم میتر، گفتم باش مستریگری دیگه کارا رو کدوم، نه، ام موبایل هم بکنم یک دفعه استارت، نه؟ کندون ابتدای آرش که سرش ایر پاس یکم بسته بستش نیه. اینا تو می‌دونه ویدیو جو که how to مثلا بسته. خلاص. نه استاد، فعلا دمینجی رسیدیم دیگه. انشالله. باشه، انشالله. همین تاریخ بیشتر شدن بهترین برنامه. بله، بله. همین کامرا طرف از ما یک عالم انرژی می‌کنم. 100 فیصد. که باز کامرا رو میدی خودم خندنی، یعنی دو گل. وای وای، کیا مزه. دیگه استاد چیز گفته ندارین پیش از برنامه؟ یا اگان ویدیو می‌گیری یا؟ بالکل. چرا که نه؟ ویدیو. خو دوستای عزیز، الان ما موری دیگه یا درو برنامه تنظیم کنه، بری سریع کنه که چیز کار نه. اونا پشت صحنه است دیگه. ویدیو رو شما بیننده باشه. پنج شاعرک خیلی کمک کرد. این شاعرک باز. سیکن، سیکن، سیکن. اینقدر یک برنامه جذابه. جذاب. کم تیبل بردون چی، آوردون چی، کل چی مزه میده. جذابه. بسیار خوب برنامه. علی لاله بلده چیز خیلی آمادگی می‌گیریم. ما کسا بلده انشالله یک برنامه بسیار خوب و جذاب داریم دیگه. دوستان حتما بیننده باشید، خودش بعد از اون حبیب لاله، چیکار نی؟ وعلیکم السلام. چیکار هم ده؟ چیکار هم ده؟ هم که اینجی بخوریم، خوردنی پیدا نشدیم، د کار شدیم. صدای از تیبلا؟ تیار خودش دستور دلایه دیگه. یعنی خودش میوزیک می‌تونه باشه دیگه. او هم که ایت از جوانا باشه. یعنی همی کامرامین ما. سلامت باشه. خدا خورم دومره خایسته ده کنه، دومره خایسته ده که هیچ دیگه، بسیار مقبول. خایسته ده که ارزان نکن. چیم نشنه. از دل لالش چی دیگه. آرزوی موفقیت برای کلگی دارم، مخصوصا برای زمو انانسر ما که اونجا ایستاده است. کامرا رو سرش نبرید. بسیار عالی و بهترین. کجا موری؟ شما باور کنید وقتی که سخنای از این خانم را من میشنوم، یک عالم انرژی می‌گیرم. آنقدر نام خدای سخنای دلچسب و دلپذیر موگه که آدم خیر موگه خدا دانه که آدم 70 و چند دانه PhD کرده. برای آرزوی زیاد همونطور کتک، آرزوی کتک. حتما یک روز ما ایشان رو در قله های بسیار بالا می‌بینیم. هر کاری که قرار است شما، هر اجرایی که قرار است شما داشته باشین، باید نظر نیک شما به اون دور باشه. مو چی کار کردیم؟ مو همراه مثل جمعی که اینجا هست، یک چند نفر، مو چند نفر لاغا، مو گرفته خیلی زحمت کشیدیم. کار را ورده ورده به اینجی دیگه. انزی به اون طرف استادای خوب، میگه دخترایی که خیلی د دیکور اینا خوب سلیقه دارن، اینا نظر میده. چند تا مسئله منده. مسئله کجایه؟ مشکل کجایه که در قسمت این دکور از این میره شما نظر بدید. به نظر من اجندای برنامه رو خودتون چی بسازین که دم هنرمند اول باید مطابق از او اجندای خودتون برنامه قشنگتر، این طرف قشنگتر کنیم که او اساس می‌گیریم که یوتیوبر است، اینستاگرامر است، سوشال میدیا بوده، هنرمندا است. هر کدام از باید میده شارت باید، هر دانه دانه از اینا، دخترو و بچه‌ها باید میده شارت باید، میده شارت ویدیو. ما اینا رو که باشیم شارت از این نمانیم. بس اگر مو باشیم، مو شارت مو سه نفر برای ما مانه و هم در نظر دزی هم برنامه که تلویزیون زیادتر اجرا میشه، اگر مردم زیاد است، باز همون هم جور که شما بگید و اگر نفر که کم باشه، اینا میزی گل کنن، بلش یکو پول میده، یکو چیز آب است، یکو بلش میده دیگه، دوستانه میشه، هر کس چی میشه. پولیس چیکار کرده؟ در تمرین منه، انشالله که برنامه خوب را جور کنیم دیگه. همه دوستان نظر دادن، زحمت کشیدن. چند تا کار خیلی مهمه که اونا رو باید ما انجام بدیم دیگه. امروز یک تمرین بود. دیگه اجرای آقای خان جویا چه رقم بود؟ خان جویا که است مسئولیت داره. خان جویا مسئولیت داره که باید رسمی اجرا نکنه و کمی شوخی، مزاح داخلش باشه. برادر. برادر عزیز. بله. دیگه. چطور بود اجرا؟ والا همیشه که اجرا باشه دیگه هیچ دل آدم نمیشه خلاص شد. اصلا 24 ساعت هم که باشه خسته. خدای شما طرف. تو چطور، چیز گفتنی داری آقای رضایی عزیز؟ والا کسانی خاص ندارم دیگه. والا او یه تصویر. حالا گفتنی چیزه؟ باشه، باشه. بعد برنامه انشالله یک برنامه دیگه ترتیب میدیم و باز دیگه حضور می‌کنیم. صحیح، صحیح، صحیح. دوستای عزیز هم، دوستای عزیز دیگه شما تا آخر یعنی زنده باشیم دیگه، ببینید این برنامه. انشالله برنامه به خوبی اجرا میشه. دیگه هنوز اولش در سفر. بله. بله. آقای رئیس، عشقای از ما دیگه تمام شده نبود. با هم گپ بزنید لطفاً. هر قدر شما بیشتر گپ بزنید که با هم باشیم، به منتظر. بله. راستی شما لباس شما تغییر کرد؟ میشه دیگه، نه. او سیاه لباس چی رقم؟ او نه، ما اگر تیار لباس. نه استاد، این نه، ما یک چای گپ می‌زنیم، یک چای گپ می‌زنیم، یک تا میشه چای. ولی منظور شد که دعوت ما رو گپ زد، ما نیادی خودی. مصطفی عارفی، استاد. مصطفی عارفی، امیر خان دوستا که زوال ستاره نیش ختم کو، از من ختم.